ڪجهه شام جو ٽيجهو کڻنداسين. اڄ تائين ڪو به ڪنهن به گورنمينٽ ڪنهن به گورنمينٽ جي اداري ڪنهن به ايجنسي واري ڪنهن به معنيٰ اسان جي مدد نه ڪئي آهي، نه ڪير اچي اسان وٽ هلي آيو آهي، نه ئي اسان کان ڪا رابطو ڪيو اٿن. اهي غريب جيڪي مسڪين آهن، ڌڪي آهي، انهن کي اسان کي صرف گورنمينٽ جي طرفان جيڪي ريسڪيو وارن جون اسان کي ايمبولنسون به مليون آهن، ڀائي ٽريٽمينٽ ۾ جيڪو به خرچ ٿئي پيو ڪري پيو، ڪجهه اسان ڪيو ڪجهه دوستن ڪيو ۽ گورنمينٽ جي طرفان پي ايم سي جي طرفان اسان کي ڪا به هيلپ نه ڏني وئي. رات جو پيشنٽ اسان جا ڪڍي ان کي ڊسچارج ڪيو ويو ۽ اسان ڪجهه جيڪي سيريس حالت ۾ ان کي حيدرآباد موڪليو ريفر ڪيوسين ان کي کڻائي وياسين پنهنجي خرچ تي. ڪنهن به گورنمينٽ جي عملدار ڪنهن به گورنمينٽ جي ڪنهن آفيسر نه ڊي سي او نه اسسٽنٽ ڪمشنر دولتپور نه قاضي احمد اسان ڪنهن به معنيٰ هيلپ نه ڪئي آهي. هي غريب مسڪين ماڻهو اسان پنهنجي سهاري تي حيدرآباد کڻائي وياسين، جنهن ۾ ڇهه ايڪسپائر ٿي چڪا آهن، باقي ڪجهه نوابشاهه ۾ منتقل آهن، جيڪي سرڪاري اسپتال مان اسان کي رات جو ڏهين بجي ڌاري ڪڍيو ويو، ان کان بعد ۾ اسان پرائيويٽ هاسپيٽلن ۾ وڃي ان جو علاج سائين ايستائين تقريبن ننڍي ٻارن سميت گهڻا ماڻهو معنيٰ ڇهه گذاري ويا ماڻهو ايڪسپائر ٿي چڪا آهن. اڇا. ڇهه ماڻهو ايڪسپائر ٿي چڪا آهن. 6 ماڻهو. 20 زخمي آهن جي. جيڪي زير علاج آهن. اڇا اهي معنيٰ انهن کي ڪا به حڪومت طرفان معنيٰ گورنمينٽ جي طرفان علاج به نه پيو ڪا به سوئي جي به معنيٰ سهولت اسان کي نه ڏني. توهان سائين پنهنجو نالو ٻڌائجو. سر منهنجو نالو نواب خان سولنگي آهي. اڇا توهان جو ڇا سر ٿيو؟ منهنجو جيڪي ايڪسپائر ٿيا آهن هڪڙو مامو آهي ٻيو ماسات آهي ٻيو پڦاٽ آهي ڪا ڀاڻيجي آهي هي سوٽ آهي هي ڇهه ماڻهو ايڪسپائر ٿيا آهن. ٻه سڪڙن جا جيڪي آهن ليڊيز آهي اهي اتان جا ٿيا آهن ۽ جيڪي هي ڍڪي آهن اهي لا علاج لڳا پيا آهن. سائين ڳوٺ جو نالو ڇا ٻڌايو؟ جوان سولنگي. جوان سولنگي. جوان. شهيد بينظير آباد ۽ جڊيشل مئجسٽريٽ وزيراعظم کان وزيراعظم کان ۽ وزير اعليٰ کان گهر ٿا ڪيون ته جيڪي اسان جا ايترا ماڻهن جا خون ٿيا آهن انهن جي اڃا ايف I R به نه داخل ٿي چڪي آهي. پر سائين اڃا تائين ايف I R به ڪانه داخل ٿي ڪا به واقعي. ايف I R به داخل نه ٿي سگهي آهي ۽ ٻڌڻ ۾ آيو آهي ته ان ڊرائيور کي به جيڪو آهي ڇڏي ڏنو آهي. ڇڏي ويو آهي. ۽ ڪنهن به گورنمينٽ جي طرفان اسان جي ڪنهن به ڪنهن مسڪين ماروئڙن جي ڪنهن جي به مدد نه ڪئي آهي اسان کي صرف ايترو چوڻو آهي. بس ٺيڪ آ سائين. اڇا. ڪجهه به نه ٿيو آ. نالو محمد صديق آ اسان وٽ ڊي سي وغيره ڪونه آيو آ. ۽ توهان جو سائين ڪير گذاريو؟ منهنجو سائين ڀائٽيو آ. اڇا ها ٻي نه پوء هيستائين معنيٰ هتي ڪير به ڪونه آيو.